استاد سجاد کي فون ڪئي مان گهر ئي نه اچڻ ڏنئي. چيائين اڄ ٻنين تي ويهه هلي اڃا آيو ڪونهي دير ڪيئين. السلام عليڪم يا علي مدد سنگت. وعليڪم سلام مولا علي مدد. يار پهريون ته معاف ڪجانء ٿوري دير ٿي وئي اچڻ ۾. يار اها ڪا ڳالهه ڪونهي استاد مان توکي ان جي ڪري گهرايم هي وزير اعليٰ سنڌ آهي نه ڀاء انهي وي آء پي قانون ڪڍيو ٿي. سائين اهي مان ڪلهه خبرون ٻڌيون ها. مان سيد مراد علي شاهه سنڌ وزير اعليٰ کي مان ٻنهين هٿن سان سلوٽ ڪيان ٿو. ها ڀاء. عوام سمجهي ئي نٿي نه سائين ڇا ڪيون. ها. هاڻي اهو قانون ڇا جي لاء نڪتو آهي خبر آهي توهان کي؟ نه. هاڻي اهو قانون اسان عوام جي لاء نڪتو آهي عوام جي ڀلائي جي لاء. ها. بابا 15 ڏينهن اهي گذري ويندا. ها. خير جا. ها. پر اها بيماري ختم ٿي ويندي. ها. جيڪي ماڻهو ان مرض ۾ مبتلا آهن نه ها. اهي ئي رهندا وڌيڪ اها بيماري نه ڦهلبي. ها. اسان جي عوام سمجهي ئي نٿي وديا ٺاهي ٺاهي سائين ويچاري واهه جو اهو اعلان ڪيو آهي واهه جو قانون ڪڍيو آهي ان قانون تي اسان مطمئن آهيون ڀاء. ها سائين واقعي واقعي. پر يار هڪڙو ٻيو مسئلو آهي يار. وري ڪهڙو؟ توکي ته خبر آهي دڪان تي ايندي ها. چانهه جي مٿون چانهه 15 چڪر چانهه پيئندو مان ڏينهن ۾. پوء ڀاء تون به چانهه کي ٿورو گهٽ ڪر نه. اڙي گهٽ ته ڇا ڪيان هاڻي گهر ويٺا آهيون ظاهري آهي چانهه جا موالي آهيون. زال کي چوان ٿو چانهه ڪري ڏي، ٽي چڪر ڪري ٿي ڏي، چوٿون چڪر چوانس ٿو نه. ها. ابا هيڏي سوٽي در اها لٽا ڌوئڻ واري هن کي تيار کڻي ٿي اچي. هاڻي ڪاڏي مرون چانهه جا موالي نٿا پيئون مٿي ۾ ڦيري ڪاڏي مرون تون ٻڌاء تون ڳالهه ڪر سائين. اڙي اها ئي ڪا ڳالهه آهي يار. سائين اعلان ڀلو ڪيو. وڻيو مون کي الله مان سلام ڪيان ٿو وري وري پر سائين ٿورو اهو به چيو يا زالن کي ته هاڻي مڙس توهان جا گهر ويهندا انهن جو ٿورو خيال ڪيو ڪاڏي مرون ڪاڏي ٻڌاء نه.